كلانتي وحانا ونكسن داوضياشا قيمه يقدرين تمضنا وهلك أدنقل السعطان وليبان شو على بعدك داواتان تلفيشن قرنك الصوماليا حرون تيسا مقالة منيابوليس ودن كامريكن كا داوضيال ديجيستيال تدباد والبا ليبان شو وحا أنو كسو قادنا وحيالة بلشد الصوماليات وحي سجليا تدباد كاني وحا أنو كسو قادن دونا استوديا نلافرديا برنامج أنو مقعدري دونا أو مر والبا كبيح دونا ليبان شو oo loo bixiyay lama kala xanaaqaan barnaamijkaasi oo madax u ah ninka aad u jeedaan waa majaajiliste waa dadka ayuu aad uga qosliya waa saaxiibkay magdari waa saaxiibkay habi khaliif waa saaxiibkay habi khaliif ayaa ila fadhiya ayaan rabaa inaan soo dhaweeyo markii hore een saaxiib ku soo dhaw liban show iyo wariyaha televisionka ee Soomaaliya daw bonkay daw daw arab islaanti ba ka salaam meega salaam way ulagad ulagad wa ulagad ulagad waxa way af swedish waano fiican taa lagu fiican taa ma swedish ma joognaa ma wadanka swedish iyo sweden iyo denmark iyo europe roo waska jaclaano hay atfar badan oo saaxibadeed joog marka dadka swedish waska salaamteen swedish ma salaam karaan hada swedish ma joog jirsade ma waska jaclaa ina imaan ina tagaan jaclaa swedish waa ku haystaan de yaa ku bari marka shanaasha سيف واي سويدن نو شنا شنا ميل غدا بودكاست عاري قتقا تام مسك باش علان لازم يا يتبوري جوغانا صاحبي ذي كلنا ما عندنا والله سامر كان عادينا مسرحنا والله بلغ نقطة شاهن معاني يوم حاوي شاها والله كنت رئيس قدام لا ما هي بارقة والله كنت رئيس ان حبي هذا واو دو دو ما هيت ورك الشام والله سك باش علوها الحمد لله و مقالنا قبوبة نقدر له سحو أنا هرت هذا بريها وما قنين magaaladan waxay ahayd meel aamusan marka aad yaab baxday een marka bal safar badan aad gashay wadamada Nairobi aad tagtay een qabowgi waaba ka tagtay atan hangnaga tilay wallahi ani qabowga u soo noqday saaxibo waa u soo noqday akis intan ka aadinahay baadan baash maxaa way tashan lin waxa qar qar maya baashan waa jeermiski anta waxa u fiican tahay bakteeriya waxa dadka marka salaantidno u fiican tahay oo ani marka aan la islaantay baa kala islaantay walaahi ma maqli maya dad badan aan salaam marka markasto islaamaan baa san jacayl aska maray wadanka waa maqshi gini maho cudur ebola la ka dhacay haye waxa laga yaabaa qof gini ka imaa inaa salaantay cudurka ana ciyaarna ku inta maro braada soomaaliya ku soo dhimin way ana maro inaa dhin toqti lagu toogal kor haye marka haddii ana isii marka marsadaneyo waxyar iska marsoo haa hayrsi en fiiri adigaana barajne ma jar bonkay may wala neew arfaas ba arfaas arfaas Walmart taw gadi hanu hayd waba hada majar hanu hayd ya hanu ku hal Walmart ge ku gadi ee ha gadi miya ya gadi aro 199 ha gadi 199 ha gadi ma 199 mil kijid wa hal dollar iyo 99 centi wa lama dollar ee bisku lama dollar ma raw ma hal 20 baqo mogon hada ne wara wada wi wada raqis ala lama dollar ee ba wala ma isin yari laayta 199 markii nan kidi dollar bay suwin wada code ya may war hayd en failan on code oo ka هدي دد بدن الشاي هذا انت فدي ورا الاي مخو شيخ احيا يا امين الان ما هذا الايتا انا الاي مي الاي قبيل او بور حك دغل ري دوغو نو كاد لان ماي ماي ري ويجدن دالي ويجدو ومي هاي ولا لك ماي ارد على مين ملي يقول بدنا ير بوغ ان حسو شدو دا لا اله ما كان كوي ها ما يكون سداي هذا بربركي ريل ويجدك تخنايتد ان ويجدك دالدي بنتي ويجدك دوغنت barbaar kana kin shaw ka saasay haa no weer rajarno buud haa nasak dheeri jirtee dheeri jari buru jari sar dheeri jari hello benta hatta meesha lagu gudara forjano en waxaan filayaa in caawa dad badan ay ka qosli doonaan en saaxiibkay en habi khaliif oo caawa halkaan laf jooga in badan ka maqnaa en bulshada dhaxdeeda en haatana barnaamij si toosa kada wan doontaan liban show ayaanu wada sameyn doonaa todobaad walba en habi Soomaalida ee qabiilka en kuwaran walaal iyo horta niyo qabiilka waxa waa sheek walan waayo dibna ugu heesaxbo qabiilka hadda ciyaarka xafada luqad waa bedelin waxa kulli wara maaliidada maxaa waa lacag miya maayo maali lacag ma qabiil ka laga wadaa team ka ciyaarta macna hadda aqso akhri la tacmo ام حا قبيلك بنون ميا اسك ما والله بدري باش ورا تيم كاك عيارته مالي ديتا ديرو لا قبيلك ما حا لا غودا اسمع او كومال دوي دهاي ما ساسه والله سومالي واس بدري ودي سومالي هاد كور سيار عباي ميل او برنده اسار هي
قبل دي ساكو واحد ما ياك حافظانه وسرعة كدعاء هذا من سير عبي وده يسونا بحشيك هين كحود أقف فيها كسلامنه والله بالله تلا أقف فيها وشدنا حاونه هذا يقول يا بني حود أقف فيها تكي ما تقدرت رايح كود عادي أقف فيها شيء عن السعودي جيدا عبيني إركان كجري نوعه يعني قبرني لكان لقونه هذا يقول فيري فهمي واي تقول ماذا في غدر أنا كفهم ماي أيضا أنا كفهم وسي سكتك أقدر وقعدي سمعت بدنا صباح برادر هاي ما بدنا هرمته بسم الله أفسمعنا قص لكن مركا قبيل كده وصل النقطة واحد يلعب ناس بتلعب برادر تقص بتلعب سمعت ده تكلي وحوى ودي بده ده تجين أو فرجش تي أو يوتو أنقاتي هاي أنت إيمانا يا مريك لو بيجوا يعني you know I'm saying you know yeah yeah okay you know قامع هاي مركنيو هندي ذن قامع محنونا يعني محايو قامع ما معناها جانجست اسكت قامع معناه وصاب يو بيك دوغ يا ماشى حيال بنا وما مسمى هذا قبيل كده كان كاشك يا مر قبيل كعذر واي مرك قبيل ك ماليت عمل واي أرسنال ما تاجرتها وكلها مثل مانشستر تاجرتها مرك قبيل واي قبيل الله بتلبي مرك قبيل ك نبي الله آدم عليه السلام وحود عليه هابيل يو قابيل أنا قابيل مرك قبيل ك أصلا عمرنا برادر قابيل قابيل إنه وقتها معناه قف كستول الدلو وكلها برسنتج وكلها لكن أنا كويدي أنا هابي قبيل كي أنا أم لينا إنا مقدش على غصو تجني حبدي أنا حبدي بعصرها ناي مريكة نعيمانة ولي قبيل كي مركا وابدل نلاي ماريا ذي كده نميه والله يوالس بدل إبرة مساعد كنك تكنا وذات أو أصل هذا نك نفي عن واي وكل ما نقول هذا رحت نفي عن بتأكله لكن س معناها ماريا ذا نعوي هوسف وقول يا والله مركا سمال محمد قبيل كان هو جوينه صاحبه أسكو إيمانه let's become you know واو هدي أنهم نجن ها بلدكم أن تدقنا مايل أري مغادرت من يابلس على ريت توين سيتس لما ما قالوا ما إيش توين مايل كويدش ما تانو ما تانو ما تانو ها أنت كمان تانو يعني لما ما قال لي مركم والله ما تاني توين تاورس هاتو ها والله ما تاني والله ما تاني أوكي توين سيرقوم أن تدقنا ما حاعس مركب ريان والله مقال من يابلس ما نجقوا يا براد ما حسب ملا ما يرد مركي شقوين كصباحان ويك إنديس كا شيش ريس كأجرين جدا وحوى is the new thing why مو كذو أتكي شيش الأمو جو كلام شيش أيه سنو ما بحاي والله بالله شيش شد محاوى شيش شد flavor واي orange مين تاجرو أنا حتى هذا حبنا كوتالو أسقعه تصبر تصبر ألبتان grape and mint الله مرك هذا ما أبتان مين ما هدول شهمي أم معنا باشان معناها سن ما ها جن مكود عاي حشيش ما ها لكيسة وهذه شاك لا يروى شاك لا يروى هذه إنك لا تهدي أنا ما أقان هدي وحن واحد بعد تعمق سلوا عبا لكن سلوا عبا بهلا لقينا والدوقة يا من والني جني من كود عايو سكريت عمل مياه سكريت كاتو سكريت عمل سكار ولا فرس مياه واي ده تكمل كحول كلين والله بلا تلا في شيء عبايا مرك شو إنك مقال هذا ملي جو جري ده تكلية مو تكان إنه شيء شكو عبان وحول تكان to socialize ورا ما وقوة يور براد والله بلا أسبوعي هري سومالي وحاسة كده أخبارته لوك القاتل مركب ما ما الحري قفك استضف حسوق تي إن هرب دل الله العمل قريب الشركة تفسها وقتي واب الحرباء شخوة ما هي شيء خو بيت أحدنا شو يمكن الحري جوا براد هادو حتى جي مول أمريكي فيلم إلا هذه باور ناقش دي شركة روا براد أبور تايمز هذا واه هذا ميل سوبي مركب ما حالس من دونا والله من دري ما حالس من الله جيفنا أصلا شو قيني وجيفنا شيء شدك أنت خو كويت أصلا جي والله أرنتاس Google Grano. My Google label to say. Google Bank Kaswai. Suregilias. Google.com. What where is Sisha come from Regilias? Usukin Shari. Usukin Shari. Usukin Shari. Bismillah. And Britkum. Han Umalena Magaladan in a button. Meraha Karkod Marka Arakti. And Furitanki. Single mother key. Ninki or singala. Dumarki or singala. Ayabati. Sarah Karkod Makila Shagata. سهد يدن خط ما هي كودية ذي هلا شيء مش ولا قص إين قرن ناقص إنك المهرك صدق هذا هاي كودة وابرم بوميلز ده كان أنا كودري كودة أرتنيه فرتانك مقالة عقبة وحاول عقبة مركا أرتا هوسن كسب لونا شكله هاي قبل ير 18 ير جرتوا أما 19 أركى هاي هاي قفية مسابة سنة مستقبل عمل عيال هل مرضنا هل درس العمل كل هذا ورني هذه بدارة على هذه سيكس باك مليت هذه شيء ذات هاي هذه بي ام دبليو مكوزت قفت عندي سست له يسوق قف كست كله يسوق سيوي نانس ما يدو 25 يجاري value good stock exchange ولا استد عمله صداع حوا هذا هذه سامتي هذه جروب مليت كلها عندي سست قف كست ولا صدني يجاري value good ده ما صداع أبو العمل كله فانيش ده أرجع
جوركا قبلها يسان كرديجن حجو ويلش الصومالي هلافو يو حتى قبل حجر الشينيس يو تركي يو برازيليان يو تو حتى فيسبوك هنكو أركاي أو بوسنيانا مردو عيال واحد لنا يو صومالي أو نعكلا صومال نوجو ما الشينيس شو This is my country هلا ده حنتا براز أرام هنك بس موجود مك صومالي قبلها حمشي لا فلان ولا لين كورس ده هكو أذكرنا بوقاني ذهب كاني واحد على جورجي ويش على لفظ ذي حبي أنا دمر كأو هلا مرك هذي قبليها لها ليس مبتدأ هذي كرتاه ولا صوبته آه إن دمر كين وحي ليهن ويلاشة هاد جورجيان قبلها كلا أجنبي أي جورسنا أي كنا أو آه سد إندي أنت كت قاعد إندي هذا يعني هاي نقبلك لسه جورسنا قاري شيت كنا ري هاي يلا جورس ده هاي بونك أنا كيم ورا مويد هاي هاد كورنين aan aya gurigi si ma soo shaqo soo baxay ay adig waydi ma ya nin kala waay shaq kala waan aan adig kor saartay nin aa wuxuu imaaday gurigi soo daalin jaakad isku siibay nagti saa waxa ku dhahday hay runi oo kale maanta isku dhaganahay maxaa dhacay aniga cuntay inaan kari dharka dhaqo alaabta dhaqo ilaahay miy qormishay kan kaliye aniga hay abuu u faristay biyo cabay wuxuu dhaam taqana aan laftigi ilaahay miy qorin hal laagaan gursado ركز على هذا البيب اسكر الله وساس مكودين عادي واي وأكل غبناء ونوقف يا برتام كايل أيس يجود مركب قفتة هرت كو مركب إسبرتان هريك كواد هل شيء لا بس شيء وحاجة جرنيك الرجعة ولا جوب بهي هي إنه سمي قال أنا حتى أقتها the first thing إني هبين كاس ولا جربوا إنه إنك سمي حواي قفتة أنت مركو جيو the check and the door بقى فورا مكتها بيب ساقع يقول جا نعم هذي والله لا نقص تام خبا قال يدرتين marka furitaanka marka guurka marka marka is guursadaan dadka baby i love you adii hooyada abaa marka is guursanaa i love you xasma jiray murada haye wa fantimo shaqada marka ninkii aan aqtimo is guursadaa waxa ka bilaabanaya baby i love you marabaad waxa ku xigsanayso in fiic dibka iga dhaafno ani waqtiga rabaa in guriga imaanaano haye shaqada hata waxa jirta hata baby talafka isticmaalo ما يبي بتري أقدم سلم حكم بقى مارتي لما رأي بلاي سيديال كله إلا هرب عيالك حافظ إنك ناقة أبو ناقة كله جو ينو إنك استوى لا يبين قري هندي إسك هذا ملاس باكستان جقوا على دبر هذا مريكن كدي بحكم أقدم تغنى رغفي عم بقول شيء ما حنا ودنا عيالك مش لك رصنا بس مرس دحادنا حكم حكت أنك يعني إنه هبي سؤال شكله أنا ربنا مكوي دي أوس ولابته هذه دتك وياك وورين وحيد هن هبي لقد بدنا نقول لك لقد هاك شيك بل الله يعني مثلا تي في واحد بدنا انفورميشن بدنا شيك نقول انا هو اذا به معناها ارت هو اذا اي لاف يو نقول لك اه اي لاف يو عادي هو اذا اي لاف يو نقول لك اي لاف يو انجليزي ما كجيل كجيل كرت انا هو بجيل كجيل هستي فيرست ما انا كجيل انا ابي الا حد وكلا اي برادر كالي اي لاف يو ابي سفر اسكا درو اي صدح سنه معنانا دقوا سكس باو كوتا مرة من أباه نكو إما أب يور أكو حسي عتاقي أنا أبو خسين أروح أكو شغل نكلا بتبادي برادر I love you كذا برادر tough love إيه مر كيجي عشان مرتا عيالك مريك جوجل فرنجر كل هالان dad I love you yeah give me five عنو محارك ما نلوت قرابة أنا هاي هو يزن تعنا أنت mom I'm going to my room هو يدي أنا الصباح اللي وقف جرت ويش رفش عبت برادر والله أردنا شكو والله ما قلت قصدي هبي إن أدب ما حسنت هاي وعملت لي إن ولي شكله ما عرفتي فلك ما قدنا لما كان حناقان وايسدا ووش شيء ساحبك ما لك الحناقة دون وحول وكفت السو يساحبك إن حاسد ك أنا جوه مرك حاسد كسو مالك والله إني أرت وطن كان حاول ما نوحل ده هاي I got haters them are haters aw maqalni maana haters waxa lagu wadaa qof oo ku nacabo qof aad garanay lagay waan iska naamashan hay wallahi billahi xariifkan baari garin dalu ka wataano wallahi billahi baba boy hay qotan kana wani ma qof aad ogeyn inaan cabtahay oo iska nacab say ku dhaca laakin salaahan sheekan ku soo qaadanaa waa saas wadankan dabcadiis waa aga haters wow hay aad ku raa waxa dhacday sheeko waya lama kala xanaaqan laban ma saaxiba balantana haytay balantana hayt wax isku faaneen niyo أنا كحسن، إيه أنا كحسن. هيه. هذا أمر كنيه. Okay, let's prove each other. قف كحسن نكمل. أرجوك. Let's find something has to do. كذي. ويسرع عن. أضيعه مشاهد كور تقصناه وما ذنوه. أضيعه متقبتي. أبو أبر كذو قلي.
Somalia in their eyes it's okay. Oh Somalia, Somalia clearly it's okay. Like he's off killing, doing what they're doing. He's like, oh stop killing. Oh this is inhumanity. I don't understand you. I'm not happy to go America. Sell good building, Kramer. Sell good hammer. Allah, you have a good hammer. Tint in the window. In this jail, I'll go. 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 Making hurry, making hurry. دتك لك فيل زون. دتك. والله دتك لنا وحرش كيا سحب يلا وسكيع فيه. أوكاسنو. Making hurry. Making hurry. دراد ميت دي جي. نان سوامالي. ها. يب بوليس كمالي. شكله بقى نكجرت هاي. هاي واه بكسر سامي هذا. والله وديك بقى قانون. هاي بل يجا برم بركاتاب تكانا مركاني واه مخلي. وديك سحب كي واه. هاي. مستف حال ده جرو على راس نكان دقواي مركو وديك إنجليز في عنا مجرو مركو ودن كان شرعي جرو مريك بحواي أسكري مركو خبطه نلك أركتها أنا استعجتو أن يبول أوفر ما يشلرك هو استعج دقو مرك هاي وديك إيه أسهل في عنا مجرو إنجليز في عنا مجرو مكل استعجي كان هاي وي درايفلس على درايفلس كله قاضي درايفلس مكله قاضي أسكري كولا وصار ده حاله نيو لايبرري أو تكسو قار عمله نك سماري أسمع الله لنا حاله أو thank you very much هو عمل هاي درايفر ليس كلوس علي الحوم ملاي وهذا إجت ده بهرت أذي كوت الله. إيه. أبو بوليس كمركو أكتها شرعي قا. مركو بوليس نركش شت إمرجنسي قا. ودود كورد داير. باورت رامك إستاجن. كسي. أذى كسومالي قا بوليس لايت كمركو كتبه أسرع كتبه كتبه يا بنو. ما رأي منشط كسي. بوليس كو أركام ركون كام ولا يا عبد. لايت بيرجع شت كمركو أي كورد داير. إيه. كاس الله. What's your problem هرتا. كاس سادي يدو يري متخان هذا إجت هرت حكودا. Sir, you can leave Allah. No, no, no. I'm late for my work. You need to call my supervisor. I don't want to be fired. I have all my family in Somalia. Hey. Hey, ma wadana shaka warmati. Awari. Wallahi ni hadi ma. Ha. And habi, magalada waxa jira in Soomaali badan ayaa waxay leeyihiin ganacsi. Mhm. Du markaan u badan ganacsi markaa fiirisid moralna way leeyihiin. Wiil badan hata wajiraani business leh. Okay. Ada bis okay waa ogalay. Marka iga waran ganacsigaasi sidoo u shaqeeyay markaa fiirisid markaa. نحن نقول شيء كرتان. لا عاوف على بدنا هاي ساسة عاوف. يا. قعد كم وش كذا فيري. لا عاوف على جوايا جكان كذا دكان. سومالي البيزنس كحنا كسوق هذا لنا تصل في عن ريستورانت ياش مخايدة كسوق هذا لنا. هاي. مخايدة سومالي كسيت أنا أوركو. مخايدة مزدك على سنتين. ما والله مخايدة البيزنس كذا هذا وجه على برا. هاي هاي وده. والله بالله أنا جوا منا نوين وحب منا السنة مرت لا إذا وجه على هيت. راشين راشين نفقة بسيم وين. راشين نفقة بدو ميسيان لكن أنا أذكرنا أنا هو إذا حنا إسجلوه. هاي. هو إذا محب الله واجد جوكتها يا كعبد لغة خريفة الله شراوت يا هذا هو المقعد أنا هذاي موسنا له موس أو كان أو كينا كيرو كيرو بونكي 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 إنجليز كده بونكي هذا إنجليز لقدي بحاول ما إني قليه بونكي بونكي ما إني قليه ما إني قليه ما إني قليه مركب مخايد وحنتي مخايد وحنتي أو مخايدها سومالي مخايدها قال عدنك لا بيكلي يورته كوربو هي مخايدها عدان كمرك تبتيد ناق ونر وحقه بتاع عد عمل أو متقانة كرفن عمله. على غير أكراد مين؟ ماري تاعك أنت هاي. Hey how can I help you sweetheart? Yeah can I get chairs with two people؟ عليه مكتئب. إيه. قالوا فريسينا يا عم تسمك لغو كانوا. Hi sir hi ma'am is everything okay؟ أوله. بحكستم في عين. Hey is there anything you want؟ ما يمكن أحمر من هذا. وخذ سما وخذ سما لا بركي ماني. إيه. خذ سما لا بركي ماني. عبارة فني مكت قف إنه كوي ما ذي ماني يسوي مجرم. ننكي مركز إسكالها مسويتك حقه بتاعي أروك في رنوا وراد ما ترى لما في نمشي أقل قليلنا واحد البوذ مثل نجتك من الصومالي يعني أو في عن because it's not fake
قفك وحو نيدز كجر كل شيء هذا رجع واحد كذا صنعتك عدان كمرك وحوا أيوة حنقصن they had a bad day يقولين hi how are you it's fake بك بس نسيت إن هذا في عيني ولا فلورشين تسمالي هذا في عيني تسمالي هم عندها هذا هدي ناس بدشة ما اللي ما يعني مريكان بيه مريكان أسبوع الدين السين مريكان ما نقولنا على كل حال بسين سومالي هذا في عينين we are community that's thriving هذا مفرح صرنا هاي مركا هذا كله حتى واحد عادي إن سومالي ذا إن law إن تحجلي أو نلاو أقول عادي أو إنه pass grain إن state كنا أنا أقول سؤال تاس جر تاس حاول سك سك ها هس أنا أنا كويدي واي مكتئ. هذا مي ويدينه. مو كويدي وليته. ها ولي ما مخرنين بناس كقدره. ما حد أنا بوأوجي بوأوجي جدتي. هذا كوسر عادي. أجر هذا ديا. هذا هو فرح سنة هاي عبد ورسام has done a good job big thumbs two thumbs و up for you and call the Lulio Mr. 1st of July و مالينتا and سنة جوردا أما حرتنا كذا Independence Day عن قادنا الصومالية. كستو هذا كندا نقعد كيونس أيقنا يقعدن جولاي فرست. أوكي. سومالي كندا مركو حيوتة هاي فرست جولاي حيوتة هاي مدي سومالي مدي كندا. مدي كندا لبا جريت دبلجيكا. You guys in Canada are very lucky. لبا جريت. مركا وانا لو أنسحي واحد أم فرح صناعي واي مركا if you're united as good vote grano. I think ماشاء الله ما كدر الناس اللي قارينه. and خبي and ودن كان إنتاج جوكتي and وحلقة بتي and وحيالب فربضنا خرنتي and دبلجيكا كود لوليو كوساب صار. صح. أنا قبل جنبي. ما دام تن أي كدو أنت هاي مدة لعن صحية يوليري إن وإن ما ركتي سومالي ذهلا لدبل تقول سيدا 4th of July مريكان أو كلا إن لقدر يجي مركا ما حد ملاي نيسا مركا جالد نيسا مين دونتو مركا Well I can tell you this coming 1st July will be the best of all the 1st July's or هوري أن أسوق هذا ني حيال is going to be a public holiday in Minneapolis City and we are very proud بدونا كحن نواجران ومارتي who didn't vote good but we are happy you know big thumbs up لكن سنبك جرني وحاو هذا لانلانك وابطي and جبلان جبلانك وابطين قف كست عالمو سمايستي سدح ذو قبل اذيبو اكتبون بونك يا كوا سبستي كي لفت قحت انا سبسناك بقى عيار عيار لان لاي محمد مقلاي انا اذي لفتر كحافظ مدحوين وطان قدومي حافظ انا مدحوين حافظ انا تانس قدومي حافظ انا هاد لكيس مدام انا مشغولي صاحبكي عدو اولو ايو محمد عبد القادر فيورا ايو ابراهيم الله ايه رقاس عن روائنا هاب ايو مكرنو هادو كور بادي بحانتكي مشيقا يا لما كلا حناقا لما كلا حناقا يا بادي بحانتكي او سومالا انتكي أنا نفتكر سومالي بس كأي مكتئب سومالي ولا لهين هواي أذكر سيفا هين هذا مستقبلك أوكي أنا خندونا سيدي كان وحنا طرت قالوا لما كل حنا غن أوكي أنا سكون مندونا مردو دوي راير هذا تشو وقت اللي بحدي سومالي كوه سايان لا تكجوا غار حتى صاحب ذي هواي على كلي وطن أقدر مكوي وحنا برا ده تذكر هذا سومالي كوه له وطن كلامي هذا هاي الله برا وطن كلامه لا قاعد تريمي ساتكي مركا أني وحوي وحن تاعنا هي لا هو لانك إماتها يا يلونك إماتها يا سومالي أصلنا at the end of the day and we must know that and not forget it. سؤال شكله. هاي. سومالي ذو مركي وده مثلاً أي مالان. أو نين أفريقانا يركان ويكفانا. هاي. وده كان ضد كأد. ها. وحين نوح يسأنا قد إنه وده أفريقانا أنا. هل أنت كبرم؟ والله إني سومالي ذا ملك استوديو هرتا أنا يقول حاسكو مثلاً أنا أنا هاي. والله بالله عقلي كأنه جد جرو كين سأقول سن مرت. مرأيك مرك أمانة مارت. قالوا أنا إذا تكلدون جو حنوا يستأنن هذا dumbest people. هرت dumb منين وارهون هاي. لكن ساسكون ملا نخلد واي. هذا نسوا ماله وحكله. وراني والله نسوا ماله أفر أفريكانا. هذاك بحثه. مرك سوا ماله. مين هذا وحكله؟ نيو حافظ عندك نه مارت. سوا ماله كل جيت قرنه. هو ياك أرتوسا. شقده شقي مارت نيو ها. سوا ماله كل جيت شقي إنه. هاي. سومالي ذا ياك أرديسا يانو أرديسا be proud دتك هذا جعلوا because قف كلو أنو خوني سيد مجرد so لغة دانا هيلو مدوكلا سيدوكلا سليما سليما and happy فنتي أدب ما حسنت هاي دتك حنو ملاينا يا إن أي نقدون تبرنامج كاني سيجوك تعال لما كلا حنا غان سيتوس أو قد دعون دون تان تلفزيون هكذا نحن حنا غان لكن سوحر نشيلنا ما كلا حنا غاس ما القدو ها لما كلا حنا غان مارشال ديرفو مارشال ديرفو ننقص ولا فلوس أف ما مين محلو ده مارشال ديرفو مارشال ديرفو نمبر فلوس يا أفرقوي محلو ده أرضي يلا كلا حنا غن أنا وياي وادي جاي كاس وردي يلا كلا حنا غن تان كل المها ها إنه ما دير هن ورشاه عب شاه دن وار الباك فور الباك هير ورسول الله هلا بوي هنا بوي ما كلو قد دانيو
ماي يوم حاتري يا هوري لباس ماي يوم حاتري يا هوري ما يا هوري تنو نعم هذا ماي هوري في لغات الصومال محل غدي ياكو والله سؤال ميلك جرتو أنت أنا كفكر إنه سيدى قاعد أطول سيدى إنك سمعت بس أطول يا سيدى أطول سمعت هذا لكن ده دخل قصلي سامر وربا هذيك نيا كان قصلي والله يوتيوب كفر سامو سيدى ألبا أكتر دعوة مركادو هذا سنة سمعت كذا سحب ألا ما كتورنا إنه ألا ما كتورنا أو سيدى ما يا شو يا كوشة يا برا لما إحنا قان يا كوشة يا تسويا هانو كلو إنه أوكي هذا مركز ده كان مع سلامين يا مع سلامين لما إحنا قان ورا ما سنتي يا صاحب بدأ يدون كينيو سويدن دنمارك تدك جو إن سومالي حافظ تلح صاحب كعبد قادر براسي دي كان دو سيفوا ونوكل ود لما كنا خلنا وهجاك داود يا شقي ما هي قدرين تمضنا وانت هسي يا نكسو جب جبين هنا هو رئيسي جابنا أو أن ليرنا يي صاحب كي هبي خليف إذا فنا بيجنا بيا عبو صاحي إذا فنا بيجنا شهوة أيوة سيفوا برا يا سيفوا أنا يا كوب كم عقدر كوبكا قالها دارب خبرنا قصوانا بلون أوكي أقولك أقولك ما سنتهي ميرم كوريدا بعم كوريدا سوق ما معاذوا بحكرامه بعم كوريدا سوق ما بحمره بس بحكرامه وساقو بحكرام هذا درا ذي مد بقاعدنا ما يخن لما كي وتم بينه قناع يخله هذا مركز مسيق هذا مركز لما حبة ده وذي قري قاني أسكله استقيم أنا أركان ما أنا ها قاجم كويس أسك بشر هاي برد هذا ماستر شو هذا شو الماستر هذا دث ما سلام اللي ما جوتي ورا مع سلام يا أبو حبرة ما أنا كده سنة وهكذا هو ذي نهبي خليف سيدات وجد دام بهده واسكب حي وحوير يعني قده واسكب حي على ليبان كوب كينا وان قادنا يا إن تاني يقول أنت ده هاي هذه هدي قداش أنا ممر وسوا بحده أمر هنا ما بحده ما سلام يا مسلم إيه وهكذا هو ذي شقي ما هي قدر أنت مظنو أنت سيان وكسو قبل قبينا هنا هذا يقولي ما تاعي أنت ما يرد حق عندك معاه يا يرد حق عندك معاه يدك بحنا هذا الأفضل. هاي برا. واحد قال داود يلا جي استيار ولي ويدبت هاي يعني ما بيح الله ويردو وحلاه وحير وفر من الله. أنت سيجانا كوسو قبلينا برنامج كيني جار كاها أو كوساب سنة لما كلا حناقان أو ستوس أجد داود إنسان تلفيشي هقارن كصومالي حرونتي سمعت من يابولس إيو وليبا ليبان شو وانيقو أهل ليبان حسين إيو صاحب كي عبد القادر بره حاجي. أردن كفر سمادا كروح ده بدنا كامر ده إن لجوجا استوديو هنا. أنيقو إيو صاحب كي إلياس معو إيو. هابي كليف يو تدباد والبا أتكلاسو عندون تان تلفزيون قرنك الصومالية يو اللي بان شوبك هابي منكسر